السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة يوسف بن تاشفين. تنحيي متابعين وتنشكرهم على المتابعة ديال الفيديو ديالي على لي لايك وعلى لي كومونتير اللي تديروا ليا. شكرا شكرا. اليوم الموضوع ديالنا واحد الموضوع اللي اغلبية ديال الناس ما تعرفوش. هو خاصكم تعرفوا اذا كنتو تسمعوا بلو تي ا لو بارتي سيباراتيست باسك اللي كانت في اسبانيا وباقي الان، اللي تكونت في 1860 في عود اسبانيا، اللي كانوا بغاو ينفصلوا الجهه الشماليه ديال اسبانيا لو بي باسك من عنداي تاع فيكتوريا، خصوصا ديك المنطقه اللي معروفه ديال خيخون سانتاندير و سان سيباستيان، اللي اغلبيه ديال المغاربه تيمشيو في الطوموبيل تيدوزو منها وما عارفينش واحد سميتو واحد التاريخ ديالها. اللي التاريخ ما هو التاريخ ديالها؟ هذوك الانفصاليين كانوا يفاجروا في وقت فرانكو وتال الثمانينات، كانوا بغاو ينفصلوا لهاديك الجهه وعندهم واحد فيها عسكريه اللي قتلوا بزاف ديال الصبليونيين وداروا دي زاتونتا ان بو بارتو en Espagne, pas qu'en Espagne. جات واحد الوقت هادوك الانفصاليين كانوا يدخلوا بين فرنسا واسبانيا، بين خيخون سانتاندير، كانوا يمشيو لهاديك المنطقه كلها ديال لي بيريني، بايون، لا ريجون دو بايون، سان جون دو لوز اللي تعرف هذيك المنطقه، و توت لا بارتي دي بيريني اورينتال، سميتو بو، ناربون، داكس. وجات واحد الفيها اللي هذيك الوقت كان فاليري جيسكار ديستان كان زعمتهم مزيان، توصل ميتيرون رخف عليهم شي شويه الجام، ولاو يدخلوا ويخرجوا، وكانوا البوليس ديال فرنسا ما كانش عندهم الاذن باش يزمطوهم. منين لقاو شي اتفاقيات في الثمانينات 83 الا بقيت عاقل مزيان، ولاو يدخلوا لفرنسا ويخرجوا. كانوا بزاف منهم كانوا يعيشون في فرنسا. المشكل هو اللي قتلوا واحد جوج ديال البوليس في منطقه ناربون ولا بايون واقيلا في 83 و 84. هو ينوض لهم ميتيرون، طلعت ليه الشربونه كما تنقولوا حنا، ما كاين غير الشد ولوح الحبس. لقاو ليهم هذا الحل باش ما يبقاوش ليهم باركين لنا فرنسا. في خباركم فين لاحوم؟ واش في خباركم واش من بلاد اللي كان عندهم هاد المرتزقه ديال البوليزا ديال سميتو ديال لوتيا؟ l'Algérie, Gézir, tous les militants de l'ETA dont la France n'avait plus besoin, elle les envoyait en Algérie. Et c'était à l'époque Chadli Ben Jdid qui les accueillait à bras ouverts. D'accord? Beaucoup on va dire, on va dire des soldats de la branche armée de l'ETA vivaient en Algérie et à Alger. Voilà, comme ça on le saura. Hein. Et Chadli Ben Jdid, il a fait un accord avec l'Espagne, pensant que l'Espagne allait, enfin c'est les militaires, hein, parce que lui il n'avait pas trop rien à dire. Comment dirais-je, ils ont fait un accord tacite. S'ils récupéraient en Algérie tous les comment dirais-je, les pseudo-terroristes de l'ETA, l'Espagne l'appuierait pour l'histoire du Sahara marocain. Hein, je dis jamais Sahara occidental, Sahara marocain, d'accord? Mais comme il n'en a pas été, l'Espagne, elle joue toujours double jeu. C'est l'Espagne, c'est comme ça, hein, c'est toutes les puissances, ex-puissances coloniales et puissances occidentales. Ils voient que leur intérêt, ils en ont rien à foutre. Et donc,
C'est pour ça que maintenant je comprends mieux que beaucoup de séparatistes du Polisario vivent dans la région ibérique et du côté de Gijón, Santander, euh, San Sébastien, Victoria, Bilbao. Il y a beaucoup de gens du Polisario qui vivent là-bas et on sait pourquoi maintenant. Hein? Wechieta, wechieta. Vous aviez les gens de l'ETA chez vous, les terroristes? Hein? Et dites que c'est pas vrai. Hein? Ça, vous pouvez pas me dire le contraire. Je peux vous le prouver. Hein? Udim bishar Allah al-Watan al-Malik.